قدرمن اوریدین کې دا وخت بل ملګری هدا ډیر په جذبار غلای ته سنه مې زه کامران کامران سبق ته ولای ده نه نه مې دای ول بی خی ده نه دای ولای خی ہے اچھا کیم مزدیگار وطلا ہے کل کود کے کا نا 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 کل کود کا ہو نا والی بال وایا ہو نا کود بال وایا اچھا نا فوٹ بال نا والی بال بیا کیم کل دیر خوان در کئی دو دا کریکٹ اچھا کریکٹر یہ اے کریکٹر یا دیر شاوک میں دائی با سارا خوی اس نشتا چے زی وایا اچھا اس نشتا بیا دیا کمات نا سٹی مان دائی چھے کریکٹ گراؤنڈ جوڑ کو چا شای ہوگو کمات نا میں دا ڈی مان دائی چھے دا دولار و ڈینا دا پوخا کو او آر آئی بادا وکو اچھا دا میں ویل چھے کریکٹ سے دے بیڈنگ زدہ دائی بالنگ دے زدہ دائی چا شای کے بال میں دیر شا پا شاوگ زدہ دے اچھا بال لگا سی بھی کٹے دے خوش یا کیم کل دے جتو شکل کڑائی مو دا سا کڑی دی چھے با میری کٹا متا کڑی او اچھا بھی کٹا دے متا کڑی دو دا دے چا سر دا میچ وہ دا محمودی سر محمودی سر دے میچ وہ صحیح خبر ہے اچھا دا اور تو یہ بیا دا خو خالق مزدیگار بھی ڈیر گپ شپ لگائی کیم شیر دے زیادہ یا کیما سندرا یا ٹپا ٹپا میں نہ دوس دا خو شیر میں داس دادا چکا پا جب شے دے پیسے نہ وی رحمانا کا پا ڈاک بازار شے گرز بازار نہ ڈیر زبردست شلائی شیر یہ ہوئے مینا بولے یقیناً دے رحمان بابا زبردست شیر ہوئے اچھا په پروگرام شه کامران یو مو قبلا دو درو راتست زویا چې د ډاکټر ټر داز و د ډاکټر داز وال د ډاکټر داز د ډاکټر ټر داز وال د ډاکټر ټر داز وال د ډاکټر ټر داز وال